ڪو پر ڪير بيٺو آ؟ پٽ، ٻاجهي ته خالي زمين ۾ بيٺو آ. ٻنيء ۾ بيهي جا فصل گهمي، آهي ته سائي زمين ۾ نه. جي توهين ڊڄوس ٿا ته آئون پاڻ ٿو وڃانس. ڏسان ڪيئن ٿو نڪري سائي زمين مان. آيو ڇو آ هتي؟ ڪمدار، مان اڃا ايترو ويل به ڪونه آهيان جو اها تڪليف تون ڪرين. اڄ هن پوڙهي جون ٽنگون ڀڳل ڏسندين. اجو! او با اجو! او با بيهه مان پاڻ ٿو ڳالهايان. سائين شاباس. پٽ ڏاڍا اٿس، پيء به ڪٽجي ته به سٺو آ. او پٽ اجو! اڙي بيهه منهنجي ڳالهه ته ٻڌ مان پاڻ ئي ٿو ڪڍان. بابا مان چاهيان ٿو ڇڏ مون کي. اڄ مان هن پوڙهي کي نه ڇڏيندس. اڙي هي پٽ ڪو ميڙ اٿئي. بس ڪري بيهه. مان هن کي پاڻ ئي ٿو ڪڍان. هل تون. جمال خان خير ته آهي؟ ٻاجهي خان ٻيلي الله جو واسطو ٿئي ته ٻنين مان نڪر. ابا خالي زمين ۾ ته بيٺو آهيان. ٻيلي هن حد تائين اچي پهتا آهيون، اڃا ڇا ڀلا ڪو خون ڪرائيندين ڇا؟ ٻيلي نڪر هتان هل. شاهد، تون هتي ئي ويٺو هججان، مان ٻاهران ٿي اچان ٿي. نه امان، مان راند کيڏڻ ٻاهر ويندس. ڪٿي ڌڪا ٿاٻا کائڻ ويندين؟ جيستائين آئون نه اچان نه، تيسين گهر کان ٻاهر نه نڪرجانء. گهر ويهي ڇا ڪندس؟ اڙي، اها موئي خيران گهر خالي ڏسندي نه، ڪو نه ڪو نقصان ضرور ڪري ويندي. امان، مان گهر ۾ هوندو آهيان نه، ته پادر هڻي ڀڄائي ڇڏيندي آهي. ڇو؟ ڇا لاء پادر هڻندي؟ هن جو ڪو پيء جو گهر آهي ڇا؟ ۽ جيڪڏهن توکي ڪجهه چئي نه ته اهڙا غليلا ٽڪڻ وارا هڻجانس جو سڄي عمر پئي ياد ڪري ها. ٽڪڻ ته بابا کي آهي، ماسي خيران کي ڪاٿي آ. چڱو هاڻي ماٺ ڪر، وڌيڪ سياڻو نه ٿي، آئون اجهو ٿي اچان. جيڪڏهن گهر کان ٻاهر نڪتو آهين نه، سڄي رات گهر ۾ اچڻ ڪانه ڏينديسئين. چڱو هاڻي وڃي چادر آئون ڳوليان ٿي، ڏسان ٿي اها موئي ڪهڙي ڪمن سان آهي. ڏس ڏس سدائين مهراڻي جي هن ڪنڊ ڪونه ٿو وٺي اچي. ڏس ڇا وٺي آيو آهيان ڏس. هي ڏس ديا وات پٽجي وئي نه. مبارڪ اٿئي مبارڪ. مون کي ته اهو آسرو اميد ئي ڪونه هو ته تون ڪو هيترو وٺي ايندين. مان سوچيندي هيس ته ٻيڻيء جي لاء ٻاڙو آ، سو وري ڪهڙا ڏاج وٺي ايندو. اچي وئي منهنجي ڏائڻ. اڃا ڪاٿي ڳالهه آ، ڏس کوڙ سان. ڀلي اڄ ته ڏاڍو خرچ ڪيو اٿم ۽ آئون به ته ڏسان وٺي ڇا آيو آهي ڏسان. ڇڏ ته سهين، تنهنجي لاء ڪفن آندو اٿسي. منهنجو ڪفن ڇا لاء؟ ڪفن وٺ پاڻ لاء پنهنجي مڙس لاء. توهان کي ته ڪفن ڪير ڏيندو به ڪونه. اڙي ري، هن کي ڇا ٿي ويو؟ هن کي اهو ڪڏهن ڪڏهن لوڏو ايندو آ، جي ڦيڻو پڙهڻ اچئي ٿو ته پڙهيس. ڦيڻو ٿي پڙهائي، ڦيڻو پڙهائي پاڻ تي. ڦيڻا ٿي ويچاري پڙهائي، آئون ته وڃان ٿي، الائي ڇا ٿي سمجهي پنهنجو پاڻ کي. ۽ تکي ٿي، تکي ٿي. ها، خيران جي سر جو خير هجي، خيران تو جهڙين ڌوتين کي سڃاڻي ٿي پئي. وڏي اها ئي آ ڏسڻ جهڙي. هه. ادا هاڻي مغز نه هڻ، هي ڏس اڃا، هي ڏس، هي ڏس. ڇو، توکي هيانء ۾ چهنڊي پئي ڇا؟ مان جنت کي لفظ چيا ته. اي شل نه ڪو واڪ مان لفظ ڪڍ، بس چنبڙي جي ککر وانگر ته. ڏس ڏس. اڙي نياڻيء جو ڏاج آ تڏهن چپ ڪئي ويٺي آهين نه ته هينئن جو اڇليائين ته وڃي ست گهر پرتي ڪرئي. وڏو ٿورو ڪيو ٿي سڄي زندگيء ۾ آندا به اهي ٻه لٽا. اڙي اڙي بس بس دماغ وٺي ٿي هڻي رڳو ڏائڻ تي ها. پٽ تنهنجي ڀائرن جو ڇا ٿيو ڪا خبر پئي؟ بابا رئيس موسيٰ خان پاڻهي ڇڏائي وٺندو نه. ادا تون سڄو ڏينهن اتي ويٺو هئين جي وڃي جاچ لهي اچين ها ته ڇا ٿي پوي ها؟ ڀاڄائي پنڌ پري آ. منهنجي پهچڻ کان اڳ رئيس موسيٰ خان شهر نڪري ٿو وڃي. سٺو ٿيو جو نه وئين، نه ته تنهنجو موٽڻ مشڪل هو. وا، هيڏي اچ. ڇا آهي با؟ اڙي وري آچر سان گڏجڻ شروع ڪيو اٿئي. مائٽي سان گڏجان يا نه گڏجان مانجي پنهنجي ذاتي مرضي آ، توهان منهنجا وڏا ناهيو جو مان سان نمونو ٿا ڪريو ها. اڙي ڪاري چور سان وڃي گڏج مان توکي ڪجهه نه چوندس، باقي جيڪڏهن آچر سان گڏيو آهين نه ته اها کل لاهي ڦٽي ڪندوسانء. مان غريب آهيان تڏهن مانجي لاء توهان شينهن آهيو ها، باقي جيڪي توهان جي گهر جي مٿان. زبان سنڀالي ڳالهائي جمعا. مار مون کي ڀلي مار پر پر اڄ جمعو ضرور توکي سچ ٻڌائيندو. اهو جيڪو آچر آهي نه آچر آچر اهو تو واري ڀيڻ سان عشق ٿو ڪري ۽ اهو جيڪو شريف آهي نه شريف اهو تنهنجي ڀاڄائي سان. بند ٿي ڇڏ پاڻ. ڇا پيو بڪيجي؟ اٿي. ڇا ٿو بڪيجي جمعا؟ مان سچ ٿو چوان. هنن کي نه چئجو. باقي جمعو، جمعو جاٿي مليو هڻ موچڙو. جمعو غريب آ تڏهن نه با. نڪري اتان ٽر ته ڪيائين نه پورو. ٽران ڇا لاء ٽران ها؟ سمجهين ڇا ٿو پاڻ کي؟ اڙي ڙي تون پاڻ کي ايڏو گهٽ ٿو سمجهين؟ ايترو ڪٽڻ کان پوء به توهان جو هانء نٿو ڀرجي، ڍو نٿو ٿئيو ها؟ ڇڏ ٿڙي اچو ڇڏ اٿي نڪر اتان. وقت به ٿيو اچي نڪر ته هل. خدا پڄندو. اڙي هل هاڻي هل. پڄي ته الله سائين. وڏو آيو آ پير پوٽو پهچي تان الاس. جنت. لٺ مار ڏسڻ ۾ ڪانه ٿي اچي. ڏسڻ ۾ ڪانه ٿي اچي ته پڪ ئي پڪ اها نڀاڳي خيران چوري ڪري وئي. خيران منهنجي لٺ کي ڪاڏي ڪندي؟ اها نڀاڳي عادت کان مجبور آهي. هي شيء کڻ، هو شيء کڻ، ڀلي ڪم اچي نه اچي، مڙئي پرايو نقصان ته ٿئي. پر انهيء مائيء سڄي ڳوٺ ۾ توسان دشمني ڇو کڻي پاتي آ؟ دشمني ڇو آهي؟ ۽ مڙئي هو پرايو زيان ڪرڻ ۾ خوش ٿيندي آ، ٻيو وري ڇا؟ گهٽ ته تون به ڪانه آهين، پر اها خيران توکي سنوت ڏئي ڪانه ٿي نه؟ هاء هاء، گهڻئي هن ڇوري کي چوندي آهيان ته وڃي ڪي گهر جا ٺڪر ٿانو ڀڃي اچيس، پر هي نڀاڳو ته منهنجي ٻڌي ئي ڪونه ٿو. نه ابا مون کي پادر ٿوري کائڻا آهن. متان ڪم ڪيو اٿئي ڪڌو، هوء به موهي بلا اٿئي، توکي به کائي ويندي، منهنجو پٽڪو لاهي ويندي. نه ڪجانء اهڙا ڪم ماڻهي چوڻ اٿئي. ان خيران سان ته مان پڄي پوندس. چڱو تون هاڻي سولو ٿي ويهه ته مان ماني ڏيئي ٻه ٽي گرهه هنيو وڃ. بسم الله اڄ ته مڙس لاء کجي موئي آهي سٺي ڳالهه آهي سٺي ڳالهه پر تڪڙو آهيان پي رس کان ٿي جا اتان کان ته وڃن هليو شهر لٺ نه ته ٻي ڪا شيء ڳولهي ڏي ته هٿ خالي پيا آهن مزو ئي نٿو اچي هٿ ۾ ته ڪجهه ڪيو وڃان. لٺ ڪانهي پوء هاڻي ڇا ڏئين توکي مونکي ته سمجهه ۾ ڳالهه نٿي اچي. ها هو ٻاهر پڃر پيو اٿئي اهو کڻي ڪلهي تي رکي وڃ نه. هاڻي اهو ڳالهائي ٿي. مون سر سان ڪڏهن ڪو سٺو جواب ڪونه ڏني. هاڻ ٻر پڃر کڻي وڃان وڏيري اوطاق تي. ها ڪڏهن جواب ته سٺو ڏيندي ڪر. تون وري اسان جي سمجهه ۾ آئين آ نه. سمجهه کان ٻاهر ته تون آئين. اڙيان آيون تنهنجي. اهو ٻاهر چڱو آهي. پٽ، اتي ڇو بيٺو آهين؟ هل هوٽل تي، مون کي شهر دير پئي ٿئي. بابا، تون هل ته مان اچان ٿو پيو. پٽ، اجايو گهٽيء ۾ بيهڻ صحيح ناهي. چيم نه مان اچان ٿو پيو. چڱو پٽ، جلدي اچجان بابا. مون کي شهر دير پئي ٿئي. چڱو. ٺيڪ آهي. شريف ايڏو معتبر ٿي ويو آ، جيسيتائين هن کي ڌمال ڪونه ايندي، اهو ڪونه سڌرندو. يا جو ڪنهن تي ڪاهه ڪئي اٿئي؟ شريف تي. چريو ٿيو ايندا ڇو؟ ڪمدار وڏا، مان چريو ناهيان ٿيو، پر شريف جو دماغ خراب ٿي ويو آ. شريف جو دماغ خراب ٿي ويو آ؟ ڪهڙو تنهنجو فضل ڦهلايو اٿس؟ هوش ۾ ته آهين؟ ها ڪمدار، مان هوش ۾ آهيان. شريف اسان جو فصل ناهي ڦهلايو، پر شريف جون نظرون اسان جي گهر مٿان ٿيون ڦرن. ڇا غلط ٻڌڙي اجو يا توکي خبر ڪيئن پئي؟ جمعي ڳالهه ڪئي آهي. يار اجو تون به بادشاهه ماڻهو آهين، ڪو ڌيان نه ڪري وجهين هڻي. جمعو ڪوڙ جهڙو ناهي ڪمدار. ها سي جمعو ڪوڙ هڻندو ئي ڪونهي، سڄو ڏينهن ڪوڙ ڪونه ٿو هڻي. هي ڇو خدا وڃايو اٿئي اجو، هوش ڪر. ڌڪ شيطاني ڌڪ رحماني، پوي نه خون ڳچيء ۾. ڇا به ٿي پئي، پر مان شريف کي ڪونه ڇڏيندس. چئون ته اچ، اچ ته پهرين رئيس سان ٿي اچون، اچ. پهريان ان ڪميني کي ڏسان. شريف ڀڳو ڪونه ٿو وڃو، اتي ئي به ڌوڙ پائيندو هوندو. اچ پئي رئيس کان ٿي اچون ته شهر نڪري وڃي. تون رئيس کان ٿي اچ. اجهو ضد نه ڪر، چري نه ٿي يار. اچ، اچ رئيس سان اها به صلاح ڪري ٿا ڏسون. اجهو، جنھن رئيس اها اجازت ڏئي ٿو ته اصل گهر ۾ گهڙي دل تي ڪٽجانس. ها، تو ڪير به ڪونه روڪيندو. جي رئيس روڪي ڇڏيو ته؟ اجهو رئيس اسان جو وڏو آ، انهي جي عزت ڪرڻ اسان جو فرض آ. اجهو توسان منهنجو اهو ذمو آ. رئيس کان توکي اها اجازت وٺي ٿو ڏيان. تون هڪ چڪر دل تي پادر هڻجانس. توکي ڪير به ڪونه روڪيندو. اهو توسان منهنجو واعدو آ. هاڻ تون ضد ڇڏ، هل، هليا پاڻ پنهنجي رئيس کان ٿي اچون، هليا. اچ، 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 هليا، هليا، هليا. هاء هاء اڙي خيران جي سر جو خير هجي، سڀاڻي رات هو ٻڪي وجهڻ ٿا اچن پيا، تون اڃا کٽ تي چڙهيو ويٺو آن. خيرا خيرا مان ٿو چوانء نه. اڙي ٺهيو هاڻي ٺهيو، ڏند نه ٺڙڪاء، باقي وڃي ٻه ٻچا اٿئي، اهي به نه ٺڙڪي ۾ ڪري پوني، پوء مون کان ڪونه پڄندي ته روز روز توکي چوريون ڪٽي پئي ٿڪائيندس. اڙي خيرا، او خدا جي ڪا سڻائي ٿئي، گهر ۾ ويهڻ به ڪونه ٿي ڏي. توسان ناحق آهي ڪهڙو رن، کڻي ڦاٽ. اڙي مون سان ناحق ڪوئي ڪونهي، سڄو شاديء جو سامان کٽو پيو آ. ائين نه ٿئي ته سڀاڻي اهو سامان کٽل ڏسي سڄي راڄ جون مايون اچي مون کي ٽوڪان ڪن. بلي! ماين جي ٽوڪن جي توکي وڏي پرواهه. اڙي خيران جي سر جو خير هجي. خيران تو وانگر به نڪ جي پڪي ناهي. خيران ٿورو هوش ڪر، هوش ڪر. مان توکي نه ٿو چوان ته وڃي ٿي آڪڙ به. اڙي چوندي به ته ڇا چوندي؟ وڌ ۾ وڌ اهي ڏند ٺڙڪائي ٺڙڪائي ڀڄي پوندئي. بس هاڻي بس، وڌيڪ منهنجو سر نه کپاء ته ڀڃانء نه ٽنگون. ڀلي مڙسان دودو جو ڀڃندي خيران جون ٽنگون. اڙي اها ته مون کي شابس آ، سچي پيء جي ڌيء آهيان جو بک ڏک تي توسان پئي ٿي هلان. نه ته ڇا؟ ڇا ڪندينء؟ گهر ڇڏي هلي ويندينء نه؟ هل نڪر، نڪر، نڪر منهنجي گهر مان، هل، هل! اڙي خيران جي سر جو خير هجي، اهي مايون ئي اٻوجهڙيون ٻيون، جيڪي مڙسن کي سر جو تاج سمجهي وتن پادر کائينديون. مان تنهنجي اها ٽڙ ٽڙ برداشت ڪونه ڪندس. ها، جي نه گهڻو گهڻو ڪندين ته پنهنجو ڪم پاڻ ڪندو ڪر. مون کي لاچار ڪونهي جو تنهنجي لاء اوڦراٽا پچائي رکان. جي گهڻي گهڻي ڪيئي نه ته اها ٽن ڏينهن واري سڪل ماني پاڻيء ۾ پسائي رکنديسانء، پوء ويهي اهي سڪا ٽڪر چٻاڙجانء. او خيرا، خيرا، منهنجي توبه، توبه، منهنجي، منهنجي ابي ڏاڏي جي به توبه رن. ته پوء اٿ، مهلائتو وڃ شهر نه، جيڪو سامان کٽل آ وٺي آ، پر پريل ياد رکجانء، جي هڪ به سودو کٽو نه، مانيء جو آسرو گهر ۾ اصلي نه ڪجانء، پوء پاڙي مان وڃي پني کائجانء. وات نٿي آئي وات نٿي مڙي نٿي مڙي وات کان وڃان ٿو ڏائڻ ڏائڻ ويهه ئي نه ڏجانء مون کي. اڙي ٻار خدائي جي پوئي ڌڪا ٿو ڏي پيو پنيل خدائي پاران پٽئي ڏاڍو ڪو وري تيز ٿي ويو آ الائي ڪنهن جي زور تي آ ڪهڙن ٽيڪر ڏني اٿئي جي خبر پوي نه ته انهن جون به پاڙان پٽي ڇڏيان. مائي ڇا ته ٿيو آ مڙسالو هيئن ڌڪو. ڪر خبر جمعا ڪيئن پئي گذري؟ اڙي احسان يار ڏاڍي بري پئي ٿي گذري با. شڪر ڪر شڪر ڪر ناشڪرو نه ٿي جمعا. واه ڙي يار احسان واه روز پيو ٿو پادر کاوان پوء به شڪر ڪيان هان. اڙي پادر پنهنجي پرڪارن تي ٿو کائين. احسان، پادر ته پنهنجي پرڪارن تي ٿو کاوان، پر چانهه جي لاء به ڏوڪڙ ڪونهن ڪي، وتان ٿو ٻاٿون کائيندو پوء به شڪر ڪريان، هان؟ ٻاٿون نه کاء، چانهه توکي مان پياريان ٿو، پر هاڻي هڪ ڪم ڪري اچ. احسان، جي تنهنجو ڪم ڪيان ها ته چانهه جو محتاج ٿورئي هجان ها. جمعا توکي ڀنڊ کائڻ جي لاء ڪونه ٿو چوان، مان واري ڇوڪري دير ڪئي آ، وڃ وڃي ان کي وٺي اچ، مون کي دير ٿي ٿئي شهر وڃڻ جي لاء. تون منهنجي لاء چانهه تيار ڪراء مان وٺي ٿو اچانس، پر ٻڌ، جي تو وارو پٽ شريف خيران جي گهٽيء ۾ هوندو ته پوء با منهنجي توبهه زاري نه با ڏاڍي ڏينگي مائي آ. اوڏانهن ڇو نه ويندين؟ اوڏانهن يار ڪرفيو لڳل آ، پر هڪڙي ڳالهه آهي، مان وڃان ٿو، چانهه جي لاء ته مٿو ڏبو نه با، ها ٺيڪ آ. ڪوشش ڪيون ٿا. اڃا به وقت آهي. جيڪڏهن تون منهنجو ساٿ ڏين ته هي ڳوٺ هميشه لاء ڇڏي هلون. نه شريف، مان پنهنجي پيء ماء کي ڌوڪو نه ٿي ڏيئي سگهان. باقي مون کي ڌوڪو ڏيئي سگهين ٿي؟ شريف، مون توکي ڌوڪو ناهي ڏنو. پنهنجي قسمت ۾ ساٿ ايترو ئي لکيل هيو. سهڻي، جيڪڏهن تون چاهين ته پنهنجي قسمت وري جڙي سگهي ٿي. مان چاهيان ٿي ته تون مون کي هتي اچي وڌيڪ بدنام ڪرڻ جي ڪوشش نه ڪر. ٿي سگهي ٿو ته مان تنهنجي ٻئي سڏ تي نه اچان. پوء توکي ئي ڏک ٿيندو. انهيء ڪري قسمت جو لکيو سمجهي مون کي وساري ڇڏ. اڄ کان پوء مون به توکي وساري ڇڏيو. سهڻي، تون مون کي وساري سگهين ٿي، پر مان توکي نٿو وساري سگهان. شريفه، هن کان اڳ ۾ ڪو اسان کي ڏسي وٺي، تون هتان هليو وڃ. نه سهڻي، اڄ آئون هتان نه ويندس، جيستائين مون سان تون هلڻ جي لاء تيار نه ٿيندينء. نه شريفه، مان پنهنجي پيء ماء کي ڌوڪو نه ٿي ڏيئي سگهان. مان هڪ سنڌي عورت آهيان، جيڪا پنهنجي لوئيء لڄ کي ڪڏهن ناهي لڄائيندي. جي منهنجا پيء ماء راضي ناهن ته انهن جي خوشين جي خاطر مان پنهنجون خوشيون قربان ڪري ڇڏيندس. انهن مٿان بدنامي جو داغ هڻي مان توسان نه ٿي هلي سگهان. مون کي معاف ڪر شريف، مون کي معاف ڪر. ڏس نه ڪميڻي جا ڪم، ڏس. اڄ جن تو کان بچي ويو ته مڙس تون به نه چاهبين. اڙي وڃ ڙي گهوڙي اڙي خون ڙي اڙي وڃ وڃ.